میں محمد اسلم لشاری، ساݙا یوٹیوب چینل ݙیہدے پئے مٹھڑے ٻول سرائیکی دے۔ اڄ اساں ہک دوست the number لواوݨا ہا، ایکسچینج تے آئے کھڑے ہاسے فاضل پور اچ۔ تے ٹیلی فون the line manager حالے تک نہیں آیا، سامان انہاں دا ݙیوݨا، تار وغیرہ وی میرے خیال اچ آ ڳئے۔ اے لائن مین آ ڳئے جہانگیر خان۔ آ میرا جانی، کیا حال ہے؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ خیر ہے صاحب، ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے، فٹ ہو؟ شکر تے اللہ۔ اسلم خان، ٻیا ٹھیک ہو؟ اے ساݙا دوست ہے، اساں اوندا نمبر لواوݨ واسطے کھڑے سے ایندا۔ آ ڳئے، ایندی مہربانی۔ مہربانی سر، اسلم بھائی دی مہربانی ہے، اتنا انتظار کیتے نے۔ اور اساں سامان لیٹ ہووݨ دی وجہ کنوں لیٹ تھی ڳئے، نہ تے اینجھے بندے کوں تاں اساں رات دا 8 وڄے ٹینٹ آلی کار چا گھندوں۔ ہاں؟ اے دوست جناب نا، کتنا میٹر تار ہے؟ اے سر، 160 میٹر تار مل ڳئی ہے تہاکوں۔ ٹھیک ہے، اے ڈیوائس ݙیندے پیوں تہاکوں۔ ٹھیک ہے۔ نویں آکھسو نویں، پراݨی آکھسو پراݨی۔ جیڑھی نویں ہے تاں اوہا ݙیویں چنڳی، جیڑھی چنڳی چلسی، جیندے سگنل زیادہ ہوسی۔ ہاں، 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 ٹھیک ہے، مہربانی ہے دوست۔ اے اساں اندر ایکسچینج ویندے پیوں۔ اے ݙو بھرا ساݙے امداد تے، تیرا ناں کیا ہے نکا؟ کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ امداد خان، کیا حال ہے؟ واہ واہ۔ دوستو نے ڈٹھا پئے۔ ٹھیک ہو؟ اے ہے ایم ڈی ایف فاضل پور ایکسچینج دا۔ تے دوست جڑ ڳئے نمبر بݨاوݨ تے۔ اے ساݙا دوست ہے قریبی بالکل شان خان، اوندا جیڑھا نمبر لاوݨا فوجی صاحب۔ تے ساکوں روز لارے لئی رہ ڳئے۔ ہاں، دا رابطہ رکھ سڳدو تساں وی۔ زبردست۔ ݙاڈھے، ݙاڈھے۔ اٹھواں جیڑھا رودے ݙتی کھڑے۔ اڳلا ساکوں دکان تے سودے نہیں ݙیندا۔ اے ݙیہدے پیو ایکسچینج دے وچ سارا نظام ہے جیڑھا نا، تاراں، اے ٹیلی فون فاضل پور دے چلدے پئے۔ اتنا جالا، اتنا بریک تار۔ نظر تھا پئے۔ اے ہݨ سارے فون دا جمپر جیڑھا کریندا پئن ساکوں۔ ریلوے تے جمپر تھئے، اساں اڳوں ویسوں کیبنٹ تے، کیبنٹ توں بعد اوندی کیبل وچھیسوں تے اوندے گھر تک نمبر ݙیسوں۔ اے ہے بیٹری سسٹم۔ اے ہݨ پچھوں اوندی تاں جنہاں نے تار گھدی آندے۔ جمپر کریندے پیوں دوستو۔ ہاں، جمپر کر گھن میرا دوست۔ بس اے تہاݙے سامݨے دوستو ݙیہدے پیو اے اساں۔ پراپر طریقے نال لو میرا سوہݨا، ٻاہروں کہیں دا ٻیا ٹچ شچ وغیرہ نہ لڳے۔ فون دی تار دا جیڑھا ہے نا، اے لنک لیندے پیوں ول، اے ٻہوں ہی کریٹیکل کم ہے اور ٻہوں باریکی والا کم ہے۔ ایندا کرنٹ جیڑھا ہوندے نا، P T C L the current, او 48 وولٹ the current ہوندے، ہاں۔ جیڑھا دل دی دھڑکن وی بند کر سڳدے۔ اللہ، تہاݙی دھڑکن بند تھئی ہے؟ ساݙی دھڑکن ہوں ویلے بند تھی جݙاں ساݙا آکھے نے کہ کل تہاݙا جیڑھا ولیمہ ہے، بڑا دل دی دھڑکن بند تھی ساݙی۔ اچھا، شادی والے جیڑھے تہاݙی دھڑکن کھلی تھیندی ہے، مطلب بند تھئی ہے؟ بھلا پتہ لڳے بھئی ہݨ ابے ہتھ چا گھدے، ہݨ اپݨے لتے تے کھڑا ساہ تیرے ٹھیک۔ اچھا، لتے۔ مطلب پہلی دفعہ تساں پرنے ہو۔ ہاں۔ ٻئے کوئی کائنی پرنیا، یار نہ سائیں پرنے ہو۔ ایݙے آؤ، ہݨ ذرا لائٹ جی مارو ایݙے۔ اچھا، لائٹ۔ اساں کیبنٹ تے آئے ٻیٹھے، پیئر چیک کرݨ ایکسچینج توں ݙے آئے ہاسے۔ اتھاں پیئر ݙیکھدوں ملدے یا نہیں ملدا، نہ تے ٻیا تبدیل کریسوں۔ اے حال ہے پی ٹی سی ایل دا نظام دا۔ کھچل خواری۔ ملدے؟ پیئر تاں مل ڳئے سی، اے پنجواں پیئر ہے اتلے اساں۔ اچھا، اچھا، مل ڳئے۔ ٹون ہے۔ پچھوں ولا جلݨا پوسی۔ ولا دوبارہ ایکسچینج ونڄݨا پوسی تاں۔ پیئرز ملدا ڳئے۔ چوتھا پیئر ݙیندا پئی۔ اے اساں اوں جوان دی دکان تے گھن آئے جیندا نمبر لاوݨے۔ اے خاطر تواضع تیری کر گھنوں مہمان دی۔ خون والی بوتل پلیندے پن سی۔ ہاں، انرجی تے کو آوے نے۔ جیڑھا نا، بھئی ساݙا نیٹ ٹھیک چلے۔ صحیح، صحیح، صحیح۔ پہلے میکوں اسلم کݙے بوتل کائنا پلائی ڳئی، اے تاں میکوں ݙیکھ تے منہ ایݙے جا کریندا۔ میرا نمبر جیڑھا لیسے تاں میں پلیندا، خالی حالی تاں ٻئے دی مہمانی اچ آئی۔ بسم اللہ، گھن یار، گھن۔ نہ کرݨا سر، ویڈیو میں بھرݨی ہے۔ گھن یار تو۔ کٹھے۔ اے نا۔ او میں بڑے سر۔ او کٹھے، ولا شروع بݨائی صاحب۔ اے مہمان دی خاطر تواضع کرݨی پوندی ہے، نمبر تہاݙا لویندے پیوں۔ آہستہ آہستہ نکالوں گا، نہیں تو قانون کا نظر لگ جائے گا۔ نہیں، نظر لگنا۔ اے بھی تیرا ہے۔ یہ دیتا پیا ہم کیا ہے؟ یہ میں نہیں کرنا ہے، آپ کا۔ میں بس ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ سر۔ شکریہ سر، شکریہ۔ ہم دوست کی جو ہے نا تار بچھا رہے ہیں گھر تک، تو اس کا جو ہے نا کنیکشن دیں گے۔ یہ ہے گھر ہمارے دوست کا۔ السلام علیکم دوست، کیا حال ہے؟ خیریت؟ سارے مہمان آ ڳئے دوست، جیندا نمبر لواوݨا سے۔ کیا حال ہے؟ خیریت؟ ٹھیک ہے۔ اے سارے چنگل ڳئے پھس۔ پی ٹی سی ایل والے تے ڳولیندے ودے رہ ڳئے بندیاں کوں۔ تے ایندا کنیکشن ٹھیک ہے۔ باقی کوں گھر اچ اساں سیٹ کرݨے۔